تو کہیں ݙوجھے عہد اچ ہیں اساں۔ اساں او لوگ ہیں جنہاں دے اجداد کوں ہزاراں سال پہلے، جنہاں دے اجداد دے کوں راخس، داسو، شودر، اچھوت، ملیچھ دا مندا کڈھیا ڳیا۔ حملہ آوریں دے اساں مندے اچ آئے ہیں۔ اور اہم ڳالھ اے ہے کہ ناں گم تھی ڳئے اور مندا باقی رہ ڳیا۔ اساں ناں گم کر کے اساں دوبارہ ایں دھرتی دے لوگیں نے اپݨی شاعری وچ، اپݨی کہاݨی وچ، اور ممکن ہے کوئی ایں دھرتی توں کوئی ناول کوئی ابھرے، اوندے وچ اساں اپݨے ناویں کوں اور اپݨے اجداد دے مندے کوں، جیڑھا ساݙے اجداد دا ہک کوئی مندا ہے، ہک قدیم شہر، ہک قدیم دھرتی، ہک پوری انڈس سویلائزیشن دے وچ راہندے ہوئے اساں جیڑھے مندے اچ رہے ہیں، اوندے چوں شاید اساں نکل سکوں۔